شكرا عفوا للأخ موسى. عفوا المهم الأخوة، شحال نقدروا نزيدوا؟ نزيدوا 20 دقيقة، راح تسحر سي نور الدين. نزيدوا 20 دقيقة إلى 40 دقيقة، من بعد ما نقدرش نزيد. إذا نعاود نعطيك الكلمة الأخ محمد، ومن بعد نجي لك الأخ عاشور، ومن بعد عادل، ومن بعد نختموا البرنامج. الأخ محمد صحاف طرق، مرحبا بك. صحاب طوركم، السلام عليكم. بون، عليكم السلام. كنت نتبع فيك نور الدين. نقول ما عندي حتى إضافة نقولها بالنسبة للعصابات، يعني نتدخل برك باش نعبر لك على التضامن تاعي المطلق مع الحالة تاعك، مع مرحبا بك. يعني ما نكذبش عليك، هذه هي لا ريزون برينسيبال اللي حبيت نتدخل فيها، باسكو سا ما توشي، باسكو يعني انت تمثل عينه مما يعانيه، ماشي برك وحدك، على بالك كاين بزاف اللي عم يعانيو نفس كيما يقول لك لي ميم بريفاسيون كو توا بدون اي سبب، يعني هذا تعسف، يعني فريمون سي دو لاربيتخير اكزيرسي سور دي سيتويان الجيريان، يعني كيما يقول لك تضامني المطلق معك نور الدين في هذا الامر هذا، يا ربي يبارك فيك. يعني باسكو علاه جو في سيتي دي زيكزامبل، كاين نتايا، كاين جماعه تاع رشاد، كاين جماعه اللي في الجزائر مساكن ومازالهم محرومين من الحقوق تاعهم، نعم. كي اسمح لي عندهم، اسمح لي ما كملت الهضره تاعي، دقيقه، تدخل صغير برك، تعيش، الله اصبر يرحم الاخ والديك، الله عادل، يرحم والديك، اصبر الاخ عادل برك، اصبر ماذا بيك تفضل. تعيش، والله باسكو نور الدين ما نكذبش عليك، انا تبعتك من الديبي من اللي درت اللايف تاعك وما كنتش رايح ندخل، باسكو هذا الامر انايا يل مانتيربال، يل مانتيربال اون بروفوندور، اون بروفوندور كي نشوف هذا الانجوستيس سوبي بار دي سيتويان الجيريان كي سون بريفي دالي فيزيتي لور بيي، على بالك هذا حق طبيعي، هذا نور الدين حق طبيعي، واحد ما عنده الحق يستعملو كيما نقول لك كشونتاج، comme un chantage contre un citoyen algérien. Donc c'est pour ça que je voulais exprimer vraiment ma solidarité avec toi, Nordel. ربي يبارك فيك. Voilà, où je suis enragé, ما نكذبش عليك, je suis enragé. Non, je suis enragé, تاع الصح Nordel. شوف اسمح لي والله العظيم. Non, اسمح لي. Indépendamment de ce que rak tkhammem, indépendamment de ton idéologie, indépendamment de ce que tu peux penser, tu es libre de penser ce que tu veux. Mais ça, c'est un droit fondamental. Non. La mouzayada alayha. Ou shkoun li hawi wasi hadi chi Nour Din. Hadi ala balk habit nhadra hawla pour replacer les choses dans leur contexte. Had هاد التعسف اللي راك كيما يقول لك راك تتعرض ليه، شكون اللي هاو يطبقوا عليك؟ اسكو اللي هاو يطبقوا عليك؟ نو نو، il faut appeler un chat un chat، ما لازمش كيما يقول لك il faut pas noyer le poisson، ça c'est le pouvoir qui est en train d'exercer هاد les injustices عليكم على كاع الناس، ماشي انا، ماشي لاخر، ماشي c'est le pouvoir algérien représenté par sa colonne vertébrale qui est l'armée. C'est l'armée qui est l'obstacle principal à toute tentative d'émancipation, d'ouverture, de prospérité du peuple algérien. Il faut appeler un chat un chat. إنسان مواطن جزائري يجبر يروح لفرنسا ويبقى 20 سنة ما عندوش الحق يدخل يشوف ماليه، يشوف بلاده بأي حق؟ دو كيل دروا؟ Et on ose défendre un régime pourri. Et on ose jeter la كيما يقول لك on va invectiver ولا الناس اللي هم يمانيفيستيو. الناس اللي هم يخرجوا في طريق هما اللي منعوك باش تدخل الجزائر. لا لا اسمحوا لي فريمون شوي اونراجي انا باسكو سمعت الهيستوار تاعك يا اللي فوني ما نحبش نهضر على الاخرين باش هكا كيما يقول نهضر برك فقط على بالك نور الدين الهيستوار تاعك
واش حكيت elle représente bien la notion تاع العصابه تمثل مفهوم العصابه اي هذا انا ما بنحبي نقول لك واش حكيت نتايا تمثل العصابه راك اون فاس دون باند كريمينال une bande criminelle qui se sert des leviers de la souveraineté du peuple qui est supposé appartenir le chef. Elle a la violence légale représentée par les services de sécurité, elle a l'administration, elle a l'économie de rente, et elle a les médias et tout le reste. On fait face à une bande qui détient tous les leviers. Avec quoi on peut l'affronter? On est sorti l'affronter pacifiquement, on est l'objet de toutes les accusations. Même ça, on n'a pas été épargné. Il n'a pas été épargné. Ou divisé, mais vive le Hirak. Au moins, l'objectif Tao, il est clair. C'est en contre un pouvoir usurpateur qui prive les Algériens de leurs droits les plus élémentaires. Non. Voilà, je vais aller. شكرا الاخ محمد راني متفهم الغضب تاعك شكرا الاخ محمد اه ما اخ عاشر صحاف ترك